زيتي أولعين منفساو ترجمون زبل تمرتينا تختاتال تمرتان جمرينا قدمي أولعين تحسون مزراب أولعين بحريون مرأي أقداسي مثلني أولع نوح عدما كابزلو مغرب حريو عدما أولع سلسش عمتا بيلو يتأنح يبتسح أولع أزيو تنوع قربي في الحقوق أنه بقللو أي بلعون سرو أزيو نوش تزاعتويو إذا ما يبقللو كركبي قبرو فرولي استفالا لي حبرتات هالو تحسو قن حديو اتقرب مستقرصة السور كالأي جزي ناي مموطة وي ناي مجوش أبهر له أولي كي قارت أزفري قربيو تتخيلو كسا أزفري كاب سلستك سابحا مجتعمت يوسد أولي عب قرارن دار أنبوتا يبوكول أزيو بزوح نمتقمتات زلو قربيو تقمتات أولي قربو نستفالا لي سراحيو نعرات أرماديو كردين ساسالون معاتسو مسكوت أعنود غزا استفالا لي قواتات يسرحالو فرا وي زيت أولعين طقمتاتون قطر حدا نمقبي كم بعد عصا تشيز وينن نمعكابي كلاي نمبرهتي نفوسي نتصغري نمملخعي نقصل مزنني دما يتقملو نيرم زيت ولع زل على طلب زلون كبرني زيت ولع ازيو صوري زيتيو كاله زيتي اب قدامو سبات اب سرعه املخهم يتقملو نيرم جزيت حبشوا حسب سلسلة سئلي كفتي عند تمرتنا مسبت أحكو أو إندا قارت خير مالت إندا قارت خير وصراحة نزيتي زبالة تعمتها تكون ريت إحنا نزيتي زبالة زيتي قطر حدا زيت صوري متحزي قال أي كاب مايو زينا متحزي مستقمتو سالساي صنصيا ወይ ሃመማ በቀሊሉ ከበላሽውን ከጭሆን ይኽእል ቀጥልና ዘይቲ አቤት መቅደስ በከመይ ይዓይ ዘይቲ አቤት መቅደስ ዝነበሩ ዕዩታት ወይ ድማ በከመይ ይዓይ ዝብል ዘይቲ ንቀንዲል መብራህቲ ለዋውያን 24:2 ዘይቲ ንመቅዳስ አቁሑ ቤት መቅደስ ለዋውያን 8:10 ዘይቲ ንመቅዳስ ካህናትን አልባሳቶምን ለዋውያን 8:30 እግዚአብሔር ክረአየውን ለዋውያን 9:4 زيت قبعت እግዚአብሔር ኣብ ልዕሊ ካህናት ለዋውያን 16-7 ዘይቲ ከም መተዓረቂ ለዋውያን 14:28 ንደቂ እስራኤል ንውሉድ ወለዶ ዘይቲ ቅዱስ ቅብኢ ዘጸአት 30:31 ዘይቲ ንቃወም ቀንዴል ዘጸአት 39:38 ዘይቲ ንምቕባእን ንምብራህን ዘጸአት 35:28 ቅዱስ ዘይቲ ቅብኣት ዘጸአት 37:29 زيت نمحدرن كله أبو زلون زات 4:9 زيت نمسوات بالعي لوين كلتا 4 نمسوات حدات زيتي أي تقعولون لوين حموشته عادة بدلاو زيتي أولع بخما يدالو قطر حدا اتأفرا أولع مستأكبة أمت حان أمني يتومو وي بإنساتات وي كأ سبات نتأمني يزروه أبز حج جزي مالت دحيرو زمت أمع باليتات بماشين يعسروهم قطر خلتها أبقل وانا تقدم يتحنوه مو بدحرزي أم مطمع يتوه أزي تزبلت أزي تزوت من قديو إذا خاء نبرهان ويدما نمبرهي يتقاملو زتساعت 10 قطر سلسة تمع حوسواس ماين زيتنيو أبت متحزن قرب مع التاس مسجدفو تزيت بعلو كابت ما يفله ما ذكرتا أما صحف قدوس بزعبا أولعن زيت أولعن بزيكا أبت زتقاءت لوين زداقمن تتصحفون رخبو قطر حدا زفترات شمونتا 11 تاربيت ننو قطر أولع حزات اللوز كم زمتت كنقرنا خلو قطر خلتا إياسو 24:10 قطر 3 كالاي نغست 5:11 قطر 4 مزمور 52 قطر 5 مزمور 128 قطر 6 ميكياس 6:15 قطر 7 رأي 11:3-4 زيتو بحصر زبله ወይ ድማ بحرفاف አገላልጻ ከምዚ ይመስል
كابز أتقلنا أبيت ما أدرس عايز نبرة زيتنا قد السنتين كان رئينا كبرنا أملاح يكون زيتي أولع إنما برحتي وطرح هذا زيت أولع إنما برحتي نسخر ما أتمبرهت تات ورتق ما أنت كبرسي كاب التوجد أولع إنما برهت سخون تصوري زيتي كم تقولك ندك إسرائيل عززو زتقات عسران شوعتن عسرة كدغماي نسخر ما أتمبرهت تات ورتق ما أنت كبرسي كاب التوجد أولع إنما برهت سخون تصوري زيت خم تقولك ندك إسرائيل عززو زتقات عسران شوعتن عسرة أتقندل ورتك كبرسي دك إسرائيل نقوامك أندل زخون تقول زيت صوري زيتي أو لعكم تصولك عزز لوين إسران 4 3 أبز إكزابير ززو زلو اتمبرهتي كمشت كسب نقهو كيك أرد أكبره كابز تقول صوري زيتي أو لعكم تصو ززوم يحبيرو أتي أبدون كان مرخب زبره زيت دك إسرائيل قودي زمتصو زيتي سلازي أتي نايتي ناب مسرح برهان كوينو كبره نتوم زدالو سبات واقع يخفلومي كاب جمير كاتوغودي تتصميقو اتماين زيتن كفلا قلما عتات انحو شعود تتصاري مسودايو ناب أرون زمت قبقات كوينو ناب سبات بتصيحو أبويك سوال نعدالو واقع يخفلومي أتي بس مسرح الحالة فما زيت دماء يصب زبر زي مقام أندل ملو ليت زبر برهان أزي يصب زيتي أملاخ سمي بارا زيت خوينو زابي المجمرتان تاينون ندك إسرائيل ورتق ما انت خبره استمبرات ورتق ما انت خبره كاب تقول أولي إن ما برحت زخون تصوري زيت خام تصور كان دك إسرائيل عززون أبزي سواتهم انتايز قبرو نتي زيتي أدرالي وقت تستعززو زيتوري وقتهم نتي زيتي أتاري ممنا كان عرون زمصوني أبكا نبا عرون سمت زيت انتايز قبر أكتبين بأس كاب مشان جميل سقام نبو كيف أرد سيزمر أكتر بيت مارس كيك قارت أزبرهالو عند مخنيات انتايو أتقلنا هنرينا ملو ليتي زبره أتر برهانا جليوني ليت جن كابز مسي جزء جميرو تمبرهات انتاي قبرن أكتر بيت مارس كيك قارت أزبره نمن تايو كيك قارت أزبره ناتو زخونة عصابالو أملاخ سمو يبارا قبقات كوينو في متسطنا خوينو انتايلو بوح مسل حالي في زمتس تمسرح مجمع تأتي توم نتي ويني نتي فرولي زهلوهم نتأولي أكيبهم نتفرولي أكيبهم مسمتون تايمز قبرو أب موجودي أبتي كبيب أمن الله أبت خبيب أمني قبل عدي زدر نعو زتحن أمن الله وي بسباتي زور تأمني ويدما بإنسسا أب قاشبار كان دحر قاشبار كان فلتو سبات أهلنا سمسم بجمل جيرو ميمتايز قبرو زعسرو ويكا جمل بمزار ناب زيتي تعسرو مالتي لذي لك عفرو لعلما بخمسة قبا وي بأنسسا إمدا زرو ويدما بسباتي زرومو مجمرتا مسمنتاي تحاويسي زمتي كتحان كلو مسمايو دحار كان انتاي خون اتماينة زيتهن نخفلي قرم عتات مسوسدة مفل لا يقبر تزيتي كافتماي يفلي قبات كوينو نابسبات بتصيحو أبطأ مكسا زوعل من يو تزيادة واقع زخفلون دحرينا نعدالاوي نتوانا نتي زدالو نعو ينتاي زقبرو واقع زخفلو اتخالق انت تقامي كل جزي وي بغانزابو زغز وي ون بكازي عداليو زوهابو اتواقع كندتي واقع زخفلو سوا يكونن كل نايزيتي أولي عفولي بحري دمان تاي أزيو تصوريو استفالا لي زيت تاتالو زيتي ناي عفونالو زيت ناي فولالو زيت ناي سمسمالو زيت ناي نيهوغالو كالون استفالا لي زيت تاتالو زيت ولي استمرت قالو مخنيات قلن تاي ندحرينا أزيو تصوري مبرهت دما دموع برهان
ዝህብ ስለዝኾነ ቀዳምነት ተመሪፁ ዘይትውልዕ ዝተመረፀሉ ምክንያት ኣዝዩ ፅሩይ ዘይትዩ እቲ ብርሃኑ ድማ ድሙቕ ብርሃን ኣለዎ ኣገዳስነት መብራህቲ ኩላትና ንፈልጦ ኢና መብራህቲ ብፀልማት እዩ ዝበርህን ዘብርህን ዝጠፋኣሉ ግዜ ድማ ኣሎ እግዚኣብሔር ግን እቲ ኣብ ድንኳን ምርኻብ ዝበርህ መብራህቲ ከይቋረፀ ክበርህ እዩ ኣዚዙ እዚ ብርሃን እዚ ነታ መቕደስ ኣምላኽ ከይቋረፀት ከም ትበርህ እዩ ዝገብር ስለዚ ኩሉ ሰዕ ኣብታ ታቦት እግዚኣብሔር ዘለዋ ስፍራ ከይቋረፀ እዩ ዝበርህ ካብ ዘይትውልዕ ፅሩይ ዘይቲ እግዚኣብሔር ኣዚዙ ካብቲ ዘይትውልዕ ፅሩይ ዘይቲ እዩ እግዚኣብሔር ኣዚዙ እዚ መንፈሳዊ ሓሳብ ወይ ድማ መንፈሳዊ ትርጉም ኣለዎ ኣብቲ ቤት መቅደስ ንምንታይ እዩ ሙሉእ ለይቲ ከይቋረፀ ዝበርህ ኣብኡ ናይ እግዚኣብሔር ታቦት ኣሎ ኣብቲ ድንኳን ምርኻብ ናይ እግዚኣብሔር ታቦት ስለ ዘሎ እንታይ ዝገብር ኣብኡ ከይቋረፀ እዩ ዝበርህ ንምንታይ ከይቋረፀ ዝበርህ እንድሕር ኢልና እዚ ንስጋብቲ ድሙቕ ብርሃን ወይ ድማ እቲ ዘይቋረፅ ብርሃን ክሳብ ዝመፅእ እቲ ኣብ ልቢ ሰብ ክበርህ ዘለዎ ብርሃን ክሳብ ዝመፅእ እዚ እንታይ እዩ ፅላሎት ወይ ድማ ምስሊ እዩ ቀፂልና ንሪኦ ክኸውን እዩ እግዚኣብሔር ስሙ ዝተመስገነ ይኹን ከይቋረፀ ግን ዝበርሃሉ ምክንያታት ኣለዎ ዝተፈላለዩ ዘይቲ ኣሎ ዘይቲ ካብ ዘይቲ ይፍለ ዘይቲ ውልዕን ኣዝዩ ፅሩይ ብርሃን ዝህብ ዘይቲ እዩ ስጋብ ሕጂ ድማ ልዑል ዝጠለብ ዘለዎ ዘይቲ እዩ እዚ ዘይቲ እዚ እምበኣር ከቢድ መስርሕ ሓሊፉ ከም ዝመፅእ ርኢና ኣለና ብርሃን ብቐሊሉ ክመፅእ ኣይክእልን እዩ ነቲ ተጠቃሚ ኣብሪሁ ክጥቀም ከሎ ቀሊል እዩ እቲ መስርሕ ብርሃን ግን እቲ ኣዳላውን እቲ ዝውቀጥ ዘሎን ጥራሕ እዮም ዝፈልጥዎ እዚ ለይ ዘይቲ ኣብ ድንኳን ወይ ድማ ኣብ ቤት መቅደስ ደቂ እስራኤል እዩ ዝበርህ ነይሩ ስለምንታይ ክንብል ዘድሊ ይመስለኒ እዚ መብራህቲ እዚ እግዚኣብሔር ንደቂ እስራኤል ብገንሸል ፋሲካ ካብ ግብፂ ወፂኦም ኣብታ ማዓርን ፀባን እተውሕዝ ምድሪ ምስ ኣተው እዮም ነቲ ካብ ፍረ ኣውሊዕ ዝርከብ ዘይቲ ከምፅኡ ጀሚሮም እግዚኣብሔር ድማ እዚ ድንኳን ምርኻብ መስርሑ መንፈስ እግዚኣብሔር ወይ ባዕሉ እግዚኣብሔር ቀትር ብዓንዲ ደበና ለይቲ ብዓንዲ ሓዊ ይመርሖም ከም ዝነበረ ቃሉ ይነግረና እዩ ሙሴ 40 መዓልቲ ኣብ ከረንሲና ምስ እግዚኣብሔር ምስ ፀንሐን ትእዛዛት እግዚኣብሔር ንደቂ እስራኤልን ኣሰራርሓ ድንኳን ምርኻብን እግዚኣብሔር ንሙሴ ኣርእይዎ ሙሴ እግዚኣብሔር ብዛዕባ እታ ዝሰርሐ ድንኳን ካብ ደቂ እስራኤል ኩሉ እቲ መሳርሒ ዝኸውን ንብረት ከምፅሉ ዝኣዘዞም ካብ ዘፃት 25 ካብ ሓደ ጀሚርና ክሳብ መወዳእታ ምዕራፍ 4 ካብ 1 ክሳብ 37 ድማ ሰሪሑ ፈፂሙ ይብለና እዚ መብራህቲ ኣብታ ቤት መቅደስ ግዳማዊ ብርሃን እዩ ምክንያቱ ኣብታ ቤት ዝተሰርሐት ቤት ወይ ድማ ድንኳን እዩ ዘብርህ ነይሩ ደቂ እስራኤል ካብ ግብፂ ብደም ትገንሸል እዮም ወፂኦም ነቲ ገንሸል ምስ ሓረድዎ ደሙ ኣብ ቀዋሚ ልዳት ኣብ ላዕሊ ኣብ ክልተ ወገን ናይቲ ማዕፆ ተላሂዩ እቲ ንግብፂ ከወቅዕ ዝመፀ መልኣኽ ነቲ ምልክት ርዩ ድማ ይሓልፎም ነይሩ እዚ ገንሸል ክሕረድ ከሎ እንዳበለ እዩ ትንፋሱ ዝሓሊፉ እንተኾነ ግን ንሳቶም እኳ እንተዘይተረድኦም እታ ኣብ ክሳዱ ዝዓረፈት ብልሕካራ ስቃያ ካብ ማንም ንላዕሊ እቲ ገንሸል እዩ ጥራሕ እዩ ዝርድኦ ሕጂ እዚ ደቂ እስራኤል ነዚ መስርሕ እዚ ወይ ድማ ነዚ መንገዲ እዚ ክጥቀሙ ከለዉ እንታይ ይነብሮም ናይቲ ዝመፅእ ምስሊ ወይ ድማ ናይቲ ዝመፅእ ገንሸል እንዳረኣዩ ወይ ነዚ ተረዲኦም ኣይኮኑ ዝገብርዎ ነይሮም ብዛዕባ እቲ ክሕረድ ዘለዎ ክርስቶስ እንዳሓሰቡ ኣይኮኑ ዝገብርዎ ነይሮም ስለዝተኣዘዙ ግን ይገብርዎ ነይሮም ካልእ ልክዕ እታ ፍረ ኣውሊዕ እተሓልፎ ስቃይ ንሳ ጥራሕ ትርድኦ እቲ ዘብርህ ግን ንድኻሙ ነታ ብርሃን ጥራሕ እዩ ዘስተውዕል ፃዕሩ ፅቡቅ ነገር ከም ዝሃቦ ድማ ይርኢ እዚ ክልተ መስርሕ እዚ ንስቃይ ክርስቶስ ይገልፅ ከመይ ገይሩ መብራህቲ ምስ ክርስቶስ እንታይ ይርከባሉ ክንብል ፅቡቅ ይመስለኒ ናይ ህይወት ፈልፋሊ ኣባኻ እሞ ብብርሃንካ ብርሃን ንርኢ ኣለና ኢሉ መዝሙር 36:9 ብርሃንካን ሓቅኻን ለኣኽ ንሳተን ይምርሓኒ ናብቲ ቅዱስ መከረንካ ናብ ማሕደራትካን የብፅሓኒ ኢሉ መዝሙር 43:3 እቲ ኣብ ፀልማት ዝመላለስ ህዝቢ ዓብይ ብርሃን ረኣየ ነቶም ኣብ ምድሪ ደሞት ዝነብሩ እውን ብርሃን ኣብርሃሎም ይብለና ኢሳያስ 9:2 ኣምላኽ ስሙ ይባረኽ ኣብዚ ሕጂ እንታይ ኢና ንስተውዕል እንድሕር ኢልና ሰብ ካብ ኣምላኽ ምስ ተፈለየ
اتمس أملاخ زرخبو زنبر مسمر يتقوريتو اتمس أملاخ زرخبو زنبر مسمر ويدما منفس قدوس اتي منفسو بس أملاخ زرخبو زنبر منفس سلاز متوي سروحو سلازو قارصه ابز حجي برهان يكونن برهان نايسب تاي كوينيو برهان نايسب توقعو مس أملاخ زنبر حبرت توقعو جدك إسرائيل نز برهان زي أبيت ما أدرس كيف قرأت أي برهان كلهم كلهم كمعسي زبرت برهان مشاديو كم مشاد جميل سجاب وقحت سجاب نجوز خون يبره الزمالت أب حدش كيدان إذا تسألوا تابولي كيدان أب حدش كيدان برهان أب تسألمات يبره يبلن برهان أب تسألمات يبره تسألمات دما أي حزون يبلن زي أبولي كيدان أفتح بيد تسبت سرح الدون كان كبره قالوا أب حدش كيدان جنب كريستوس يتبرهان انتي كوينو مولو انزل علماو برهان نتابيت مقدس بزين كبرهالا الناري أويت عصو مستمسكني سلزيت زيتي أبولي كيدان انتا ينيرو تلالوت ناي كريستوس بكريستوس كون زنبرون برهان اتزال علماو برس قاب زمت اتي بيد سب زتسرح اتي زال علماوي نيجزيبير لونت أفتا دونكان سجا أب أفتا بعلو زهانت أب بيت سجا زسافر ويدما أفتم زدحانو سبات بيت ما أدرس أملاك كوينهم سجا بزغلتو منفس قدوس أب سبات كسا زحدر دك إسرائيل انتا يوم زبر هنيرو من دحريلنا أفت دونكان مرخاب زي تولع كما براتي تكاملو نيرو كبرنا أملاك يكون أب حدش كيدانجن التين علم زبر نفس وكف زبر برهان حقي ناب علم يمت نبر يبلا بونجيل يوحنس معرف حدا ندحرينه التين نفس وكف زبر برهان حقي ناب علم يمت نبر يبلنا بونجيل يوحنس انت يلو يوحنس سمو سبعي كاب أملاح تلاقيه تنسى كلهم بقونا بأمنت من تغبطحو بزعبا برهان كمسكر نسو نمسكر متى بزعبا برهان كمسكر نسو نمسكر متى بزعبا برهان داخل مسكر متى أمبر نسوس برهان عين بران اتي ننفس وكف سب زبر برهان حقي ناب عالم يمت نبرة أب عالم نبرة عالمون بوهنت عالم جناي فلت أتوني لي ننفس وكف سب زبر برهان ناب عالم يمت نبرة لذلك كريستوس كسب زغلت أبدك إسرائيل أبولي كيدان أبتي قدست قدسان ويدما أبدون كان مرخب كي قارت أخبر نتي زيتي أولي أتتصوري زهونا زيتي أولي كابدك إسرائيل ناب أرون كمتسو كمزلوم إجزابير عزيزو إجزابير بزا عزيزو مت عندما دك إسرائيل نز زيتي أولي تصوري زهونا زيتي أولي نت بيت مقدس نت أفت قدسان كبر يمتسو نيرو أملاك سومي يبارك إذا برهان زي مجمرة أفتا بيت مقدس أفتا دونكان مرخب راح يزبره اتبرهان انت يزقبر هيكونن ندق هيكونن زبره أو وشت يزبره قال أي اتي نمبرات زخون نجر بسبات بيت سبات تسرحو زمتي نمنتاي ندحري الناس قبا بتي سقاب كريستوس انت يكونن اتمسرح برهان انت يقبرن أي تجاهدن كريستوس اتبرهان على مسمت أجن اتن نفس وكف سب زبر برهان مسمت نيجزيب مسرح دم بتي بيت مقدس أملاخ سب بيت مقدس أملاخ مسكونة كريستوس أب نفس وكف برهان كوينياتي كريستوس أب نفس وكف برهان كوينو تجلس أملاخ سمو يبرا لزينا لو منتهي زيد لينا زي تولع زيد لينا دمو برهان اتبرهان زل ألماو برهان أب تسألمات زبر برهان تسألمات كبرهان زفلي برهان أب لب نفس وكف محضر أملاخ زخونة سب از برهان از بدم برهانو يبرهالو أملاخ سمو يبارك انت يقولوا أبت أصر بعتسي هيوت أو نبرت تا هيوت كأبرهان سب نبرت برهانون أبت المات يبرهت المات قنا هاي حازو سقا كرسوس زمت ناي نفس وكف سب هيوت انت ينيرو المات ينيرو كريستوس مسمت كريستوس مستقلت أجن ناي نفس وكف هيوت انت يرخيبو
برهان رخيب أملاك سموز تمسكن يكون إذا برهان زي سقاب كريستوس زمتصدن دك إسرائيل أفتيك عند استقدسان ويدما أفتدون كان مرحب زبر هو زنبرو زيتي أولي صوري زيتي أولي يتقامو نيرو سمس أملاخ مستفلي برهانيو يتسألميتو مخنياتو اتمس أملاخ زرخ منفسو يمويتو ويدما تفليو إذن ما يو تسألمات أب سب كنقس دقا خبيتو اتبا أدام زمت تسألمات بات برهان كوينو زمت سقاب زقنطات أبتم نايكيدان هزب إسرائيل دم نمنتاه برهان دما أم محدر دونكوان بقداماوي مثل كوينو كاقلقل تسأنف كمتي اتقنشل أبدك إسرائيل دك إسرائيل كاب قبص أخواتسو قنشل حريدهم بدمو أفت بيت ملكت غيرهم كام زواتسو كمو دما اتي برهان حقي تزهل ألماو برهان اتا أب لبسب زبره اتي أب لبسب زقلت برهان سقاب زمت دك إسرائيل انتا يتقامو نيرهم زيتي أولي يتقامو نيرهم እግዚአብሔር ዘላለማዊ ብድሕ ስጋባ በዩ ቀፂሉ እግዚአብሔር ዘላለማዊ ብርሃንኪ አምላክ ድማ ክብርህ ክኸውን እዩ እምበር ድሕሪ እዚ ፀሓይ ብመዓልቲ ብርሃንኪ ኣይክትከውንን እያ ኢሉ ኢሳያስ 60:19 ዝዛረብ ከሎ እግዚአብሔር ዘላለማዊ ብርሃንኪ እግዚአብሔር ዘላለማዊ ብርሃን ዝኾነልካ መዓስ ክርስቶስ ምስ መፀ ንክርስቶስ ከም ናይ ብሕቲ መድሓኒኡ ዝተቐበለ ሰብ ንሱ ማሕደር ኣምላኽ እዩ ኣፍታ ማሕደር ኣምላኽ ድማ ክርስቶስ ብርሃን ኮይኑ ይቕመጥ ክብርን ስሙ ይኹን ስለዚ ዘለኣለማዊ ብርሃን እግዚኣብሔር ዘለኣለማዊ ብርሃንኪ ኣምላኽኪ ድማ ክብርኺ ክኸውን እዩ እምበር ድሕሪ እዚ ፀሓይ ብመዓልቲ ብርሃን ከዓ ብርሃንኪ ኣይክትከውንን እያ ይብል እዚ ቃል ትንቢት እዚ ግን ጎይታና የሱስ ምስ መፀ እቲ ብርሃን እቲ ግዝያዊ ብዘለኣለማዊ ተቐይሩ ሽዑ ጎይታ ከምዚ ኢሉ ኣብ ፀልማት ዝነብር ህዝቢ ዓብይ ብርሃን ረኣየ ኣብ ዓዲ ድነሞትን ድንኣን ዝነብሩ ድማ ብርሃን ወፀሎም ማቴዎስ 4:16 ህይወት ኣብኡ ነበረት እታ ህይወት ከዓ ብርሃን ሰብ ነበረት ብርሃን ኣብ ፀልማት የብርህ ፀልማት ግና ኣይሓዙን ዮሃንስ 1:4-5 ኣብ ጣስተሽዓተ ድማ ይደግሞ እግዚአብሔር ስሙ ይባረክ ሽዑ ኢየሱስ ኣነ ብርሃን ዓለሜ እቲ ዝስዕበኒ ብርሃን ህይወት ክረክብ እምበር በፀልማት ኣይክኸይድን እዩ ኢሉ ከም ብሓድሽ ተዛረቦም ይብለና ዮሃንስ 8:12-5 ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ብክርስቶስ ምስ ኣመና ኩሉ እቲ ፀልማትን ደቀ ፀልማትን ከም ዝነበርና ቃል ኣምላኽ ይነግር ፀልማት ኣብ ፀልማት ነርና ደቆጣ ኣብ ፀልማት ከም ዝነበርና ድማ ቃል ኣምላኽ ይነግረና እቲ ንዓለም ሙሉእ ዘብርህ ብርሃን ምስ መፀ ግን እቲ ብርሃን ኣብ መን እዩ ዝሰርሕ እቲ ብርሃን ኣብ መን እዩ ዝግለፅ እንድሕር ኢልና ነቶም ዝተቐበልዎ ብስሙ ንዝኣመኑ ውሉድ ኣምላኽ ክኾኑ ድማ መሰል ዝረኸቡ ሰባት እቲ ብርሃን ኣብኣታቶም ኣትዩ ዘለኣለማዊ ብርሃን ክኸውን እዚ ደገ እዚ ብጎይታ ተኸፊቱ ኣምላኽ ስሙ ይባረክ ባሎሚ ክርስቶስ ኣባና ብርሃን እምበር ፀልማት ኣይኮነን ክርስቶስ ኣባና ብርቱዕን ዘለኣለማዊ ብርሃን እዩ ክርስቶስ ኣባና ዘየቋርጥ ብርሃን እዩ ክርስቶስ ኣባና ሰብ ዝሰርሖ ብርሃን ኣይኮነን ኣምላኽ ስሙ ይባረክ ባዕሉ እግዚአብሔር ስለዝኾነ ጎይታ ስሙ ዝተመስገነ ይኹን እዚ ቃል ትንቢት እዚ ግና ጎይታና የሱስ ምስ መፀ እቲ ብርሃን እቲ ግዜያዊ ብዘለኣለማዊ ተቐይሩ ሽዑ ጎይታ ከምዚ ኢሉ ኣብ ፀልማት ዝነብር ህዝቢ ዓብይ ብርሃን ረኣየ ኣብ ዓዲ ድነሞትን ድንኣን ዝነበሩ ድማ ብርሃን ወፀሎም ኢሉ ኣብ ፀልማት ዝነብር ህዝቢ ዓብይ ብርሃን ረኣየ የሱስ ክርስቶስ ምስ መፀ እዚ ትንቢት እዚ እንታይ ኮይኑ እቲ ብግዜያውነት ከገልግል ዝፀንሐ ብምሉኡ እቲ ገንሸል እቲ ብደም ዝነበረ መስዋእቲ ደም ገይሮም ምፅእ ሓጢኣት ዝገብሩ ዝነበሩ ኣብ ሓድሽ ኪዳን ግን ክርስቶስ ሓንሳብን ሓዋሩን ገንሸል ፋሲጋ ኮይኑ ምስ ሓለፈ ሎሚ ንሕና እንታይ ንገብሮ ስለ ሓጢኣት ወይ ድማ ንስሬት ሓጢኣት ንገብሮ ናይ ደም መስዋእቲ የለን ከምኡ ድማ እቲ ብግዜያውነት ካብ ሃሎም ፀንሐ ዘይት ኣውሊዕ ክርስቶስ ምስ መፀ እቲ ብርሃን ምስ መፀ እቲ ብርሃን ዓለም
نفس وكف نفس وكف زبر برهان متي قبل بنفس وكف مستقمطه محدر مسجبرو بويتا انتي ايدلين كاوننيو بزيتو لعمبرخ ايدلين اتبيت مقدس بعلو كريستوس برهان كوينو ابعت سلستغلص املاح تمسكن يكون شعو يسوس انا برهان عالمي اتزي سعبان برهان هيوت كراكب انبر بصلمات اي كايدني إلو كم بحدش تزارب ابز حجتي كلاتنا نفلطو كريستوس نكل سب يزبرهالو زلون دحريلنا ايكونن كريستوس برهانيو كريستوس زلالماو برهانيو كريستوس زلالماو برهان املاخيو ነገር ግን አፍቶም ዝተቀበልዎ ማሕደሩ ክኾኑ ልቦም ዝኸፈቱ ሰባት እንታይ ዝገብር እዚ ብርሃን እዚ ዘብርህን እዚ ብርሃን እዚ ኣብቲ ዝተኸፈተሉ ስፍራ ዝኣቱን ማለት እዩ ጎይታ ስሙ ይባረክ አሜን ብዛዕባ እዚ ብርሃን ፀሓይን ብርሃን ቀንዴልን ከም ዝክብል ኣብ ራእይ ደምዲምዎሉ እግዚአብሔር አምላክ ከብርሃሎም ንዘለዓለም ዓለሙን ክነግሱ እሞ ድሕር ደጊም ስለይቲ ኣይክኸውንን እዩ ብርሃን ቀንዴልን ኢሉ ሕጂ ብርሃን ፀሓይውን ኣይከድልዮምን ቀደም ብርሃን ቀንዴል የድሊ ነይሩ ድሕር ግን እንታይ የድሊኒ እዚ ብርሃን ቀንዴል ኣይከድልዮምን ኢሉ ፀሓይውን ኣይክተድልዮምን ይብል እግዚአብሔር ስሙ ተመስገን ይሁን ስለዚህ ሎሚ እቲ ኣባና ዘሎ ብርሃን ኣብ ሉቃስ ኣብ ዝቕፅል ክሪአና እዚ ብርሃን እዚ እንታይ ዝኸውን ብርሃን እዩ ድሕሪ ኢሉ ከይቋረፀ ክበርህ ዝግብኦ ከይቋረፀ ዝበርህ ብርሃን እዩ ብርሃንና ከይዲ ዘደብዝዞ ወይ ድማ ነቲ ኣባና ዘሎ ብርሃን ዘፀልምት ነገር ኣሎ ዶ እንድሕር ኢልና እወሎ እዚ ብርሃን እዚ ሓንሳብ ኣባና ምስ ኣተወ ነዚ ብርሃን እዚ ዘደብዝዞ ነዚ ብርሃን እዚ ኣባና ደሚቑ ከይረአ ኣብ ሂወትና ኩሉ ግዜ ببرهان برهان لنا نيوت فلفل كابخا إلو እጅ ኩሉ ጊዜ በብርሃን እናደማ በብርሃን እናተመላለስን ከይዝግባና ብርሃን ግን እንታይ ይኸውን ብዝተፈላለየ ምክንያታት ጨልምልም ክብል ይኸዲ አበይ እቲ ክርስቶስ አይኮነን ጨልምልም ዝብል አባና ግን እቲ ብርሃን ውጽኢት ዘይረአይ ይኸውን ከም ደቀ ብርሃን ክንመላለስ ዝግባና ከም ደቀ ጸልማት እንደሕር ደአን መላለስ ሃሊና ወይ ድማ ስጋዊ ህይወት ዘዓብለሎ ናብራ ነብር ተዳሃሊና ኩሉ ጊዜ እንታይ እቲ ብርሃን እንታይ እንደሆነ ይዝከው ብርሃን እቲ ዘይቋረጽ ብርሃን አባና ግን እንታይ ይኸውን በሙሉ ብርሃኑ ደሚኡ አይረን አምላክ ስሙ ይባረክ አብ ከረን ዘላ ከተማሲ ክትከወል አይከአላኒ ይሉ አብ ከረን ዘላ ከተማ ኩሉ ጊዜ ኣብ ከረን ዝኣመጠ ብርሃን ወይ ድማ ብርሃን እንተዳሪእነ ብባህሪኡ ኣብ ላዕሊ ኢኻ ትሰቕሎ ብርሃን ንገዛ ሙሉ ከብር እንተዳ ኮይኑ ኣብ ላዕሊ ኢኻ ትሰቕሎ ኣብ ዝረአይ ቦታ ኣብ ላዕሊ ኮይኑ ነታ ቤት ድማ ይገብረላ የብርሃላ እጅናትና ብርሃን ኣበይ ኮይኑ ኣባና ዘብርህ እንድሕር ኢልና ኣብ ነብስ ወከፍና ኣሎ እቲ ብርሃን ድማ ካበይ ዝመፀ ብርሃን ካብ ሰማይ ዝመፀ ብርሃን ካብ ላዕሊ ዝመፀ ብርሃን ካብ ኣቦ ዝመፀ ብርሃን كبرنا أملاك يكون زي لومي زي تولي استمرت بزحنا قرات الله زي تولي قتلنا نري بزحنا تبتات كن ريلينا أملاك استمسكنا يكون زي تولي كابكال استمرت قالك عند مهنات أزيوت أوري سلاز هونه بالدموع برهان كأس سلاز الله كي تبانا شنو بيحكي أبز خال سلاز هونه بزحنا قرات كنت أقسم خالينا قويت اسمه يبارك زي بأندل أقوم أندل زبرة أبانا أب حدش كده عندنا تايكونن أقوم أندل زي كونس كريستوس برهان كوين نفسه كبزبر برهان أب نفسه كفنا حدر إذا بيزدز فتوى لومي كريستوس نما حويد ما نفسه كف برهان كوينو تقالي تقولوا زي بيرام لخص مستمسكنه